منهنجي ٻني تي پاڻي هوندو ته غريب ماڻهو جي ٻني تي به پاڻي هوندو، اگر منهنجي ٻني تي نه هوندو ته ادا پوء ته اسان سڀ مجبور آهيون. ٻي شيء 85 کان منهنجو جهيڙو رهيو ڪالا باغ ڊيم تي جو نه ٺهي اسان مري وينداسين، سنڌ وارا تباهه ٿي وينداسين. مرحوم ضياء الحق جي دور ۾ مان توهان کي اڄ کلي ٿو ٻڌايان، مرحوم ضياء الحق جي دور ۾ ئي ايٽي جڏهن مان منسٽر هوس، ڪالا باغ ڊيم ختم ٿي ويو هو، دفن ٿي ويو هو، اسان خوش هئاسين. 88 ۾ پيپلز پارٽي جي حڪومت آئي، انهن ڪالا باغ ڊيم جي لاء فنڊ الوڪيٽ ڪيا، هڪڙو هيڊ ٺاهيو ويو، ان ۾ فنڊ الوڪيٽ ٿيو ڪالا باغ ڊيم جو، جو هڪڙو مردو هو ان کي وري مشين جي ٿرو انهن جيئرو ڪيو. جڏهن ته پاڪستان جي هسٽري ۾ ڪڏهن ڪالا باغ ڊيم جي لاء ڪنهن به حڪومت پئسا نه رکيا. پاڻ اچي پيپلز پارٽي ان کي جيئرو ڪيو. اسان جو انهي ٽائيم به جهيڙو رهيو نه غلط پيو ٿئي. ڀاشا ڊيم ٺاهيو. خدا انهي کي انهي جي اولاد کي خوش رکي جج صاحب جي جنهن ڀاشا ڊيم انائونس ڪيو. اسان 85 کان وڙهندا آيا آهيون ته اسان کي ڀاشا ڊيم ڏيو. ڇو جو ڀاشا ڊيم ۾ اسان جو ته پنجاب ۾ جهيڙو رهيو نه ڪي آپ بولتي هو ڪي بجلي همين چاهيي. اب ڀاشا ڊيم ۾.